سلام سلام يحوات كمي كأنيخن دحان أنيخن انقح بسلام مزخن ناب channel ناولكو لو ما انتر ما كم تابتا من الزرقنا ناي سومن ملوء مقبين بعد بيتي ناي مسح يزو زوفر مقبت هاد كريكني مالتيو ناي سومن ملوء مالتيو كمي يقن انتاي كريكن دلي زاتري أزلخن مسح زغوصولو نبع البيتيا ምናልባት ንሕር በዓል ቤት ክንድ ኣብ ደገ ዝሰርሕ ኮይኑ ንኣብነት ከም ዝኾኑ ስትራክሽን ድዩ ዝኾነ ዓይነት ስራሕ መውዓይ ዘይብሉ ኣሎምሽ ከምኡ ድሕር ኮይኑ እዚኣ ካብ ኣማዞን እየ ገዚአ እያ እናታ መውዓይ ኣለዋ ከምኡውን ምሳሕ ሒዞም ዝኸዱ ማለት እዩ ቅድሚ ናብቲ ቀንዲ ቪድዮ ምእታወይ ነዚኣ ከርእየክን ኢለ በዚ ሶኬት ትገብረላ ማለት እዩ ኣብ ማኪናኻ ኣውዒኻ ክትበልዕ ትኽእል ኢኻ ስክሪንሾት ሃሪምክን ካብ ኣማዞን ክትገዛ ትኽእል ኢኽን መጀመርታ ማለት እዩ ነዚኣ ከርእየክን እንድሕር ኣብ ዝኾነ ትካላት ኮይኑ ኮናት መውዓይ ኣለዎ ግን ከም ዝበልኩን ኮንስትራክሽን ድዩ ካልእ ነገር ዝዓዘር እንድሕር ኮይኑ ኣብ ደገ ማለት እዩ ከምዚኣ ጌርክን ተቆፅራሉ ማለት እዩ ኣብ ኣማዞን ኣላትክን ባዕላ ተውዕ ማለት እዩ ኣዝያ ፅብቕቲ እያ ብዝኾነ ናብታ ናይ ሶኒ ምሳሕ ክወስደክን እየ ቅድሚኡ ግን ቅድሚ እዛ ቪድዮ ምጅማራ ከምቲ ኩሉ ግዜ ዝብለክን ኣሕዋት ፕሊዝ ሰብስክራይብ ጌርክን ኣተባባዕኒ እዛ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሶም ሙሉእ ዝሰኣልክዋ ቪድያ ስለዚ ፕሊዝ ቅድሚ እዛ ቪድዮ ምጅማራ ሰብስክራይብ ጌርክን ኣተባባዕኒ ሓንሳብ ክፅበየክን ሰብስክራይብ ክገብራለይ ኦኬ ሰብስክራይብ ጌርክን እምባርከስ ደጊመ ደጋጊመ ብልቢ ዘመዝግነክን ሕጂ ናብቲ ኣሰራርሓ ቪድዮ ክወስደክን እየ ንሶኒ ምሳሕ ንገብረሉ ንቆፅረሉ ቺክን ክንቆፅረሉ ኢና መጀመርታ ናንቲ ቺክን ፅቡቅ ገይረ ሓፂበ ጫፍጫፉ ከዓ ቆሪፅዮ ኣለኹ ማለት እዩ ቀመማት ፅቡቅ ገይሩ ከኣትዎ ጫፍጫፍ ደይኮነት ጭርጭርድ ኣቢልዮ ተቐመማት ፅቡቅ ኮይኑ ከኣትዎ ቀመማት ድማ በርበረ ፀሊም ፓፕሪካ ናይ ቺክን ቀመም ከምኡውን ሽጉርቲ ፃዕዳ ገይረሉ ማለት እዩ ስኽን ዘለክን ኣብ ገዛኽን ክትጥቀማ ትኽእላ ኢኽን ከምዚኣ ጌርና ኣቃምማ ኣቢልና ንሓደ ሰዓት ዝኾን ክንፀንሕ ኢና ስኽን ግዜ እንተዘይብልክን ግን ግዴታ ኣይኮነን ሰዓት ክፀንሕ ሽዑ ንሽዑ ዋላ ኣቃምማ ኣቢልና ኣብ ኦቨን ክንእትዎ ንኽእል ኢና ኣነ ግን ግዜ ስለ ዝነበረኒ ናይ ምሸት ስለ ዘዳልዎ ዝነበርኩ ሓደ ሰዓት ዝኸውን ከምዚኣ ገይረ ከዲና ካፅንሖ እየ ማለት እዩ እቲ ቀመም ከምዚ ጌርና እንድሕር ኣፅኒሕናዮ ፅቡቅ ገይሩ ድሰትዮ ጥዑም ከዓ ይኾነልና ማለት እዩ ከምኡውን ምስኡ ድንሽን ካሮትን ክገብረለየ ካብቲ ቀመም ተረፈን ድማ ናብ ክጉምጥለ ማለት ጥቀመም ሕጂ በታ ናይ ሽኮር መዐቀኒት ገይረሉ ሓንቲ ማንካያ ተጠቂመ ማለት እዩ ከምታ ዝራኽናታ ቪድዮ ማለት እዩ ትድንሽካ ከምኡ ሓደ 20 ደቂቃ ዝኾነ ኣፅኒሐዮ ድሕሪ ሓደ ሰዓት ድማ ኣብዚ ናይ ኦቨን ዝተወሉ ገይረ ድማ ብምሉእ ክሰርዖ እየ ከምዚኣ ገይረ ብምሉእ ሰሪዐ ድማ ኣብ ኦቨን ክእትወ ስጋ ዝበስለለይ ማለት እዩ ኣብ መጨረሻ ድማ ከምዚኣ ኮይና በሲላ ወፂኣላ ሕጂ ምሳሕ ክንቆፅረሉ ኢና ናይ ሶኒ ምሳሕ ማለት እዩ ንሶኒ ምስሑ ሒዝዎ ዝኸይድ ማለት እዩ መጀመርታ ሩዝ ክገብር እየ ዝበዝሐ ግዜ ኣነ ጣይታ ገለ ብዙሕ ኣይህቦን እየ ከምዚ ቺክን ዝኾነ ስጋ ዘለዎ ገለ ዝህቦ ማለት እዩ ጣይታ ገለ እንድሕር ኮይኑ ሓደ ነሰቦት ብዙሕ ኣይሒዞምን እዩ ስራሕ እንድሕር ስራሕ ከኣትካ ምኮይኑ ካብ ጣይታ ገለ ከምዚ ቺክን መሳሊ ገለ ክንቆፅረሎም ከለና ብጣዕሚ ፅቡቅ እዩ ማለት እዩ ማለት እዩ ከምዚ ዘፅቅቦም ነገር ክንቆፅረሎም ክንክእል ኣለና ማለት እዩ እዚ ሩዝ ኖርማል ዝስራሕ ኮሩዚ ካሮቲ ሽጉርቲ ገለ ገይረ ንኡ ክሰርሕ ቪድዮ ከይነውሓኒ ኢለ ምክንያቱ ናይ ሰሙን ሙሉእ ዝቆፅረሉ መግብታት ስለ ስኢለልክን ዘለኹ ማለት እዩ ብዝኾነ ከምዚኣ ገይረ ቆፂረ ከዳዲነ ድማ ክቆፅረሉ ማለት እዩ እዛ መውዓይታ እታ ሶኬት ኣብ ማኪና ስለ ዘላ ኩሉ ግዜ ስለ ዘይውፃእ ካብኣይ ዘይረኽቡን እምበር ሶኬት ኣላታ ኣብ ማኪና ኢኻ ተውዕያ ማለት እዩ ምስ ድማ ፍሩታ ዝኾነ ንገብረሉ ሓንቲ በናና ገይረሉ ኣለኹ ማለት እዩ ከምዚኣ ገይረ ናይ ሶኒ ቆፂረ ወዲአ ማለት እዩ ናብ ናይ ሶልስ ምሳሕ ክወስደክን ሕጂ እዛ ዝሰርሓ ስልሲ እንዲ ክሰርሕ ኩሉ ግዜ ኣርእየክ ነይሮ ቪድዮ እውን ዓርቢ መግብታት እየ ዝሰርሕ ኣነ ማለት እዩ ከምዚ ቺክን ገለ እንድሕር ኮይኑ ግን ኖርማል ኣብ ሽዑ ወላ ካብ ትምህርቲ ምፅእ ኢለ ኣቃም ገለቢለ ኣብ ኦቨን እትየ ማለት እዩ ኩሉ ግዜ ግን ዓርቢ መግቢ ክሰርሕ ከለኹ ስልሲ ኩሉ ግዜ ሰሪሐ ዝቐምጥ ማለት እዩ ሕጂ ንምንታይ ዝሕግዘኒ ስልሲ ከምዚ ፓስታ ድዩ ቅጫ ድዩ ክቆፅረሉ ከለኹ ይሕግዘኒ ማለት እዩ እዚኣ ድማ ንከምኣ ዝሰራሕክዋ ብዓርቢ ዝሰራሕክዋ ስልሲ ማለት እዩ
سريحي أفرجي قمت أماتي هي حجزن حجان هات مرت جلسة زوعل قصال متي مقبتات كسرح هيكلني مالتي بزغنا شجورتي جيرة قولي قرب زيتي قرب كع بربرة جيرو مالتي بربرة بزح يبلعني بعد بيتي سلازي بربرة قرب نشو ما يجيرو لنبر بزح بربرة هيفوتني مالتي قرب كم ديرة جيرلو التشجور كم ديرنان تبربرنان كله مستقلال ودما سالسة يتيلو مالتي زي فيديو حجب الطعم أقلتي فيها زلغو كم تبلكون نايسوم الملوس لزغونات التمقبتات كينا وحانا بمبال مالتي بزغونا زا سلسي كم زي أجيرة شكورتا كلها قلالي يرما انتي سالسة قال ملا جيرة لا كلو كاسا معي مالتي حجز سبيزا بنات كان عقنك كم ناي فاميلي خنا عقنك كنت تصرحوا تغلاخن كم زي أجيرة ساريحي مالتي أنا نحر دليغن كا قلت حبا شكور تتاكيما حانت خميدارة سالسة سلوزو تولو خميدارة بزحي بزحالوني قرب بربرة جيرة اللودما صب جيرة أبسيلية مالتي عم ترشاد ماك أمات قبرو اللي بربرة تسليم كم نازمارينو مرق درهو شكور تسعرة تتاكيما مالتي زي سلسة زلوخان الباستا نغجاني مالتي بخمير مازمارينو مرقدر هو قلت تتكيما مالتي مرقدر هو جبت عم هطعم معاتي مس باستا هون ولا مسكتشان انا بتعمي جد قملو يطعمي مالتي تسمي قلت عينا زين قبرلو زين قجالا يكون باستا قال خون قبرلو سلسخنا تسمي قلين قبرلو لناقن تزاد لي قماماتي تينا دما افرجنا قميتنا مالتي حجيب سوني سولس مسحك دال خلخو انتاي تراي قبرانا خمزة تري انزل زما سولوسي مالتي تزرع كنا على بد سالكو فيديو مخناتو كان بلكون سرحي سلازو مطو مالتي شعو سولوس كاخم زي اجيرت باستا يبسلالو بزي ارما انققحو قبرو لي باستا كم زي زي زيت ميكا قلتفو بعد بتي سرح كقول كبد زبله سلازو خنا مسح كيت اميله انت كوس خلي بزي انققحو كوس خلي مالتي كلتن قحو حريمه قربا بسيله انت جيري زقجا نورمال ان شاء الله اب زخونه سبورت استراتيجيه نورمال لي تاجلا بعرفن قد انجيركن كتسنكتو تخلاخن مالتي كم زي جيرت قحو قربا بسيله قمت الى كوميدره قال جيرن انت كوبرو لي حجي جسكو كوبرو لي قربنا علي تزنس بيلا دما قمت الى كبس لا صبو كيره مالتي زيها كم كاليتها تكون مالتي باستا نحرق قصرو له كزي كم زي يوسخلو لي مالتي مناتو كي طعمي كي وحدو سلازبل زيها كم كاليتي وي كم قرصو تكون مالتي انت جيرا عطيفه حجي صبو كيرا خبسلها مزات تري ازلخن بدي حنتو وغنا دما قمتيله كبسلها مالتي كم زي جيرا صبو كيرا خبسلها عموداتو بسيلالا خوردا حجي عم تزبلكم اب باستا سلازخونه كم كاليتي زغو زدالول زلخ مالتي بسيلا ودي على التسلسي افرج تخور مارايو زي مالتي حجي ابزي اقول فنجلن باستا تخونو دما كدلو كوعيلي مالتي صبو غير شو قحواوسو مالتي زي حجي نوغو سولسي زقطرلو زلخو مالتي خمزي اجيرها فرجي وصابيلتي اسلسي تا باستا طاوعيا بلاي حواوسي يبو مالتي سلازو كاب كل غزي صفح خنسرح نعول كم زينا صفح خنسرح قالنا سلسل وين نحر سرحنا قمبتنا بفلاي بعد بيتنا مسحيز هاي تخينو اب كم زوان يحجزنا مالتي غزات وعل حكينا كو تصقم يبلو كم زبل كنا نغنت مرتسازوعل كل غزي صفح خسرح اي تامنني مال سلسل كل غزي ما بخسرح كلهم سلسل سرحي افرجي قمبتي مالتي تأسل سيتو بكيرا أو إيرما باستا هيب أحوسو سبيلا بسحق قطر لي مالتوج ودي الله يمزي أجير المام سحق قطر لي حج باستا هو اللي زي سلازيت كبه كادما تاخم تازبالكون كم كاليتي تو قطرالو حج سانتا خبزة تعبلاتو خل بزح نبرت قلعي سلازغيت زيا أو خلات مقبي قلت رأي زقبرولو ترمان بينو أبكال جير قطر لي كم زي جيرة خال ناتو مقصر جيرة دمان عو قطر لي بتبرص عابو قطر لي مالتي
زين كمزي أجيرن هاي سولس مساحة داليلو مالتي فلوتا دما أبل جيرلو ودي هلا مالتي ناي سولس مساحنا حجين ما نام ناي ربع مساحنا غوز ذاكني كمزي أجيرنا تقنف نفع بيلنا نفانو ونسابعي مالتي بزهونا أجير ما ناي ربع مساح كان دالينا ربع دما لازانيا كدالو اللي مالتي حصر إلا لازانيا كان دالو لينا شغورتي قلت حبا شغورتي كده قرب مستقلو دما زيت كغوبر لي زرما ناي ربع مسحيها مالتي قرب حاو مسارو مرمات سقا طحون كتكامي هجهم زيتات سقا عينات تشيكن قلق نبام كلنا يحزومي ايتا قال نحرقو تسقنا لهم جن بزح يحزومني بفلاي تسرحهم كا دحرقات كا مهينو يحزومني مالتي بهم ايه كميسات عينات قوترولو مساحة دستبلرني مرق دفر المايت يلو مسوس بوكينو كتسمامع مالتي يغريتا مرق دفر ليلة شقورت سحلة قبل شقورت سحلات تحينا فريج زوت اخوي كم زول كنت أنا جزء زحاترني كل جزء زوجنا أنا قرب حنساب جوبري كلني شقورت سحلة بحنساب تحنا بلا أب تحتي أب برديتي برد كريم على شو كتلين نقوله حانتي أوتي يتكملتي وبزوجنا قرب بربرة غيرلو قرب كاخو مدرة غيرلو هم ترشر ما سالسا جوبرلي كم زول كنت أنا بربرة بوز حيت كمني بعلبيتي يفتوني ما هي تا سالسا جيرت ما تبغى جيرة خد كجت فاهمة لوديو عن سابقة بس لله قبل ما دمزد لي قبل بلاك بيبر كمون شغل تسعدا ترما مرودور تتكيما له نقص ازم بارنو تتكيما ጨው ቁርብ ገይረሉ ኣሰማምዓ ኣቢለ ሁለት ቅመማታት ማ ፅቡቅ ጌራ ክትበስል ሓንሳብ ከዲና ክገጥፋያ ከምኡውን ኮረሪማ ቁርብ ተጠቂመ ማለት ኮረሪማ ምስ ስጋ ብጣዕሚ ክጥዕማዓት ስለዝኾነ ቁርብ ገይረሉ ቁርብ ማይ ግብር ኣቢለ ድማ ስልሲ ኣቢለ ከዲነ ክገጥፋያ ፅቡቅ ጌና ክሰማማዕ ከምዚኣ ጌራ እታ ስጎ ወዲእያ ኣለኹ ማለት እዩ ሕጂ ድማ እታ ሶስ ብላዕሊ ንጥቀመላ ክሰርሓ ንእሽተይ ጠስሚ ጌራ 2 ማንካ ዝኾኑ ከምኡውን 2 ማንካ ፊኖ ጌረ ድማ ክነዳልዎ ኢና ንዓዘር ድማ ቀላል ብዙሕ ኬክ ኣብና ሕጂ ቅልል ዝበለ ምግብታት ኢና ንሰርሕ ዘለና ብዙሕ እውን ግዜ ዝወስደልና ኣይኮነን ከምኡውን ሓንቲ ኩባያ ፀባ ተጠቂመ ኣለኹ እዚ ኢና ክንፈልየሉ የብልናን ስለ ሓንሳብ ንድሕር ተቂሉ ወይ ሓዊ በዚሕዎ ኣሎ ስለዝዕንኩር ኢና ከይፈለና ፅቡቅ ጌርና ክነቁስ ኣለና ቅመማት ድማ ቁሩብ በርበረ ፀሊም ከምኡውን መረቕ ድርሆ ተጠቂመ ኣለኹ ፀባ ፍርቂ ኩባያ ወሲኸለያ ከይውህደኒ ኢለ ስለዚ ኢደይ ከይፈለሆ ፅቡቅ ጌራ ኩይሰስ ክበስል ሓንሳብ ክጎትፈ ኣብ መጨረሻ ድማ ከምዚኣ ኮይና በሲላ ትለያ ኣላ ኣብዚ ድማ ላዛኛ ዝጥቀመሉ ዘለኹ ሬዲ ኦቨን ዝብል እዩ መብሰል ኣድልዮን እዩ ኣብ ማይ እዚ ኩሉ ግዜ ሬዲ ማለት እዩ ኣብ ኩሉ ስራሕ ኣቢልና ብኦቨንና ጥራይ ምእታው ማለት እዩ እቲ ቪድዮ ይህወክን እንድሕር ኣለኹ ያሬታ ከም ዝበልኩን ናይ ሰሙን ሙሉእ ምግብታት ስለዝኾነ ከይነውሓኒ ብምባል ብጣዕሚ ኣቐልጢፈ እዩ ዘለኹ ከምዚኣ ገይረ ድማ ክዳልወሉ እየ ማለት እዩ ኩለን ስራሕ ኣቢለ ድማ እተን ላዛኛይ ኣብ ስራሕ ኣቢለ ድማ ካብቲ ስጎ ከምኡውን ካብቲ ሶስ እንዳገበርኩ ሰሪዐ ብኦቨነይ ከእትወያ ማለት እዩ እዚ ሕጂ ንምሳሕ ንቆፅሮ ጥራይ ዘይኮኑ እንታ ንዓና ክንበልዖ ኢልና ንገብሮ ኢና ማለት እዩ ስለዚ ምሳሕና ኢለ ገይረዮ ከለኹ ድማ ካብኡ ቆፂረሉ ማለት እዩ ከምዚኣ ገይረ ኩላ ሰሪዐ ድማ ብኦቨነይ ከእትወያ ስጋብ ትበስለለይ ክፅበየ
بزغنا يحوال سبسكرايب نقبر قاعد حمق أخن سبسكرايب قبر هذا فيديو انتراقنا انت فتيخون أول لايك قبر عليه خن حرفتيخون أول كبستات فيديو قطال خسر حالك نقلي بوتا كومنتي كتصحف علي تقلي خن قطال سلا مقبتات زقصرولو بزح مقبتات يدسرح ببعينه مالاتيو سلا زقصرولو سلا زندحر تلي خنكرون كلا يجي خسر حالك نخلينا يسوم مقبتات مالاتيو أبوتا كومنت صحف علي زي فيديو خان تفتيخنا لايك قبر علي ዝኾነ ደስ ዘይብለካ ነገር እንትሕላሉ ድማ ቦታ ኮመንት ክትፅሕፍ ኣለይ ክፅበይ ክነይ ግን ሳብስክራይብ ምግባር ኣይትሕመቃ ብፍላይ ዛ ቪድዮ ሳብስክራይብ ግበራላ ፕሊስ ይሕዋት ምክንያቱ ከም ዝበልኩን ሰሙን ሙሉእ እየ ሲኢለ ማለት እዩ ብጣዕሚ ጥቃሚ ነይሩ ንዓይ ከም ዝበልኩን ከዓ ትምህርቲ ስለ ዝውዕል ካብ ትምህርቲ መፅእ ክስልገልመለ ቁርብ ኣጥቃሚ ማለት እዩ እጅ ክትስእሊ ኖርማል ክትቆፅርን በበይኑ ማለት እዩ ንክትስእሎ ብዙሕ ግዜ ዝወስደልካ ብዙሕ ተዳልዎ ነገራት ኣሎ ኖርማል ግዜ እንድሕር ኮይኑ ግን ቁፅር ኣቢልካ ወይ ትንዘሊኻ ስራሕ ኣቢልካ ክትውድእ ትኽእል ኢኻ ንስእል እንድሕር ኮይኑ ግን ቁርብ ግዜ ስለ ዝወስደልካ ስለዘድክመካ ሳብስክራይብ ጌርክና ተባባዕኒ ይኹን ይሕዋት ነዛ ቪድዮ ሳብስክራይብ ግበራላ ይኹን ብዝኾነ ጅዝ ኣብ ገዛይ ቁርብ ይፀኒሕኒ ብዙሕ ኣይፀንሐንን ኣነ ከዓ በተን ዝነበራኒ ገይረ ተጠቂመ ማለት እዩ ተመሳሲሕናሉ ተመሲሕና ምስ ወዳእና ድማ مستودت بسيرة والله يسألكون قلت مسيحنا قال ملا متر الشغان يقصر له مالتيو كم زاكيرة لازم يقص إيران ما كده لينا تأثر له فرطة كده ما كبقصوين زروح بسوها مانك زم بلعو مانكو قال نرسع كمون أبل قصيرولو فلوتا مالتيو ودي الله ناي ربعك حجر ما نبناي حمص مسحكو زكني حمص دما قجا كنسنكتولي عجب على البيت قجا بطعمي يفوتو صراحه يزو هيد ولا صومن ملو قجا حيزو انت خيدو ايطلوني مالتيو كمون قجا بطعمي زحزوم ايطمينيم مالتيو كم زولكون قبع البيت قرب اتكام زغونو زرحو كم زحزو مغبتاتي وغبرلو زدلي ስለዚ ቅጫ ካብቲ ኣዝዩ ዝፈትዋ መግቢያ ማለት እዩ ብዝኾነ ሓንቲ ኩባያ ስገም ከምኡን ሓንቲ ኩባያ ፊኖ ገይረ ጨዋ ገይረ ብኢደይ ከማን ናይ ሓዋወስኳን በዛ ውሳይ ገይረ ፅቡቅ ገይረ ኣኽዊሰ ክስንክተለየ ማለት እዩ ኣጅዝ ቅጫ ግል ንድሕር ኮይኑ ንኣብነት ምሸት ምሽ ሰንኪትዮ ሓድር ሽዑ ንጎ ፍትፍትፍት ኣቢላ ኣኸሎ ኣዳልየ ይህቦ ማለት እዩ ሕጂ ገሊኡ ብምሸት ኣዳሊኻያ ትሓድር ኣሎ قولي خانوكو تسيلة أنا هم مسوق مي ولا سلز تس طرنف يزبلوا له تنزل ليهم الساعة مالتي كجاي كم جا جيرة بسيلة بتحنو جنا قمت لا بلا فت في تدما أبتد صرح ناس سلسة كنا جابرينا مالتي زح جد الرقم جا جيرة فت بلا يحضر مش أنت جابرنو كشعو تسيلة جات سلسي بصراحة فريزتنا كابا سلسي جيرة قرب ما يجيب رابيله بتاع محفي جين كل يزوتوا قرب ما يجيب رابيله ما تسمك قبر اللي حد شو لك زي قد خمسة خطة لغة كنتاي قبر له تسمك الدنيا زو قبر له مالتي مسكتشا بتاع مثل زوت عمان تم زي جيرة ما نشتري تسمي جيرة أخوكي حواويسة وأطرو ليني حامس مسحو مالتي كم زاجير تصبو كينا الضوء إلى مستسمى معتلي تا أجافت في تب كم زاجير هذه زحدرة نجو هتسيلها مزازبلكون فتفتفتها بين الماء هو مالتي حجب بدور رؤز كم فتح في تكيا قرب تحضر قرب هنا قطعي تصبو يكون مالتي نجو تسيل كام زيركا كتفتفتو خلا خايو تصبو سلازي نجو تسيلنا قندا خلو كم زاجيرنا أدروا بينا نبو مالتي كم زاجيرة عدالي يالهم كغلصرولي ودي الله مالتي يصبو كينا مستسمى معتلي دما كنقصرينا ناي حامس مسحو مسكج المهلو زي انتي زغبرلو رغو غبرلي مالتي نترغو كن ابتقج حاويس يكون كنزبو نبينو قصيره اب كم زبي ان اشتينا رغو غيره نبينو قصيره زغبرلو مالتي اشتي زغبرلو بزحاي بلنيم كم زاكير ركود ما قصيرة كنادينا مسؤول ما فرطة أرانشي
وقبرلي أترانش قرص أبيله أبكم زناي رانش نشتري كستاجرة قوصرلي مالتي زيابة حجت أمي وعلتني تقولي مالتي سلازي كم زاجرنا سوقنا مسحوم نقصر له مالتي يعني عند حراب جزو ما سنق بالناس دينيا مسمكة سني عمكم وتصنع بغنا كم زاجرة ودي الله نحامس مسح مالتي جرمانا بتاع نعربنا مودتا كوزدكني ቀደም ወላ ይሰርሕ እንዲ በዓል ቤተይ ግን ቀዳም ስጋ ፍርቂ መዓልቲ ንእሽተ ነገራት እየ ዝቆፅረሉ ስለዚ ካብ ሶኒ ስጋ ብዓርቢ ኣዳሊልክን ዘለኹ ናይ መወዳእታ ድማ ናይ ዓርቢ ምሳሕ ማለት እዩ እዚ ችክን እዩ እዚ ችክን ምሻሉ ዝመልሓጭ ንቆመት መቲርዮ እንታይ ገብረለይ ሽዑ ቁርብ ርግኦ ገብረለይ ተማንካ ዝኾኑ ርግኦም ከምኡውን ቀመማት ክጥቀመ ሽጉርቲ ፃዕዳ ዝንቁፅ تجبال زبربرة تسليم ናይ ችክን ቀመም ሁሩድ ዘለና ኣብ ገዛና ክንጥቀም ንኽእል ኢና ፅሟቕ ናይ ኣራንሺ ከምኡውን ኦሊቭ ኦይል ገይረ ፅቡቅ ገይረ ተሓዋውሴ ማለት እዩ እዚ ሻወርማ እዩ ዝበሃል ማለት እዩ ከምዚ ሻወርማ ዓይነት ኣብ ቅጫ ጌርና ጥቕሊልና ኢና ንቦም ግን ከመይ ጌርና ከምንሰርሓ ብቐላል መገዲ ከደይክን እየ ማለት እዩ ሓንሳብ ኣቃሚመ ሓንሳብ ከዲነ ገዲፈዮ ነይረ ሽዑ ዘይቲ ገይረ ድማ እንታይ ክገብረ ፅቡቅ ገይረ ቀልወ ማለት እዩ ከብስለየ ብዚ ዘይቲ ገይረ እንቅፅ ኣቢለ ከብስለየ እዛ ብጣዕሚ ጥዕማዓት እያ ብጣዕሚ እያ ከዓ ሒዛቶም ትውዕል እዚኣ ከዓ ማለት እዩ ነዚኣ በሊዑ ሰብ ዝጠሚ የለን ስለዚ ከምዚኣ ጌርክን ምሳሕ ምቁፃር ኣይትሕመቕ ኢኽን እዚ ማይ ትሪኦ ዘለኹም ስጋ ብስንቅፅ ዝብል ፅቡቅ ጌርና ከነብስሎ ኢና ምስኡ ድማ ሶስ ንገብረሉ ስለ ዝኾነ ኣብዚ 2 ማንካ ማዮኔዝ ተጠቂመ ኣለኹ ከምኡውን 2 ማንካ እውን ርግኦ ተጠቂመ ኣለኹ ኖርማል ርግኦ ከምኡውን ሽጉርቲ ፃዕዳ ለሚን ኦሪጋኖ በርበረ ፀሊም ገይረ በዛ ናይ ሽጉርቲ ጣሕኒት ገይረ ብሙላእ ጥሕን ኣቢለ ከዳልወ ማለት እዩ እዚ እንዳቆለና ነቲ ችክና ነዳልወ ሶሲ ነቲ ቅጫ ንጥቕልለሉ ብጌርና ልኺነብሎ ማለት እዩ ቅጫ ናይ ሻውርማ ከዓ ኣሎ ድሸት ቅጫ በይኑ ቀጢን ግን እንደደለኽን ከዓ ክትስንክታ ትኽእል ኢኻ ቀጢን ጌርክን ትስንክቶ ኣብ ገዛ ማለት እዩ እንተዘይኮይኑ ግን ቀጢን ቅጫ ኣሎ ዝሽየጥ ማለት እዩ ከምዚ ኣነ ዝጥቀመሉ ከምቲ ዓንቲ ወይ ናብ እንቋቑሖ ተጠቂመሉ ነይረ ዘረኸብኩን ማለት እዩ ብዝኾነት ኣችክና ከምዚ ኮይና ንቅፅ ካብ ዝብል ፅቡቅ ጌርና ክነብስሉ ኣለና ማለት እዩ ንዓዳልያ ኣለኹ ምስኡ ድማ ሰላጣ ክንገብረሉ ኢና ሰላጣ ሽጉርቲ ኮሚደረ ጌርና ኢና ንጥቕልለሉ ድማ እቲ ሶስ ዘዳለናዮ እቲ ቅጫ ዝጥቀመሉ ድማ ኣነ እዚ ማለት እዩ ናይ ሻወርማ ንስኽን ዝኾነ ክጥቀማ ትኽእል ኢኻ እንተረኺብክኖ ፅቡቅ እንተዘይረኺብክኖ ድማ ኣብ ገዛኹም ባዕልክን ቀጢን ጌርክን ክትስንክተው ትኽእል ኢኻ ማለት እዩ እቲ ዝረኸብኩን ድማ ሶስ ኖርማል ምርር ዝበለ እዩ ከም ምርጫኽን እዩ ዝታት ሕጂ ትላይክን ጥቕልላሉ ትኽእል ኢኻ ምስኡ ብዝኾነ ካብቲ ሻወርማ ኣብኡ ገይረ ካብቲ ሰላጣ ኮሚደረ ኩከምበር ሽጉርቲ ድማ ገይረ ምስኡ ክጥቕልሎ እየ ማለት እዩ ነዚ በሊዕካ ምግቢ ከመን ኣይትዝክርን እያ ብሉ መዓልቲ ማለት እዩ ሓንሳብ ምስ በላዕከያ ብጣዕሚ ሒዝካ ዝውዕል ኣይትጠምን ኢኻ ስለዚ ፈትና ኢኽን ወላ ንበዓል ቤትክን እንታይ ዘይኮነ ወላ ንነብስኽን ንደቅኽን ማለት እዩ ከምዚኣ ገይረ ድማ ፅቡቅ ገይረ ጠቓሊለ ቡምቡለንቴን ዘድልያኒ ኩለና ከምዚኣ ገይረ ጥቕልል ኣቢለ ከዳልዎ እያ ማለት እዩ ሽዑ ኣብ ኣባዲላ ድማ ቁርብ ከነብስሎ ኢና እንድሕር ቀልጢፈኩም ገይና ከዓ ንገራኒ ኢኽን ከም ዝበልኩኹን እንድሕር ደልያኹምኩን ከምዚ ካልኦት ዓይነት ቪድዮታት ክሰርሓልክን ስለዝኽእል ንገራኒ ኢኽን ቀስ ኣቢለ ከዓ ነቲ ቪድዮ ካልኣይ ግዜ ክሰርሓልክን ሲኽእል ካልእ ምግብታት ኮይኑስ ቀስ ኣቢለ ማለት እዩ ምናልባት ግዜ ከይሕዘክን ብምባል ከም ዝበልኩኹን ኣቕልጥፋ ኣቢለ እዩ ማለት እዩ ግዜ ሎሚ እንዲ ከዓ ብዝኾነ ካብቲ ሶስ ዝሰራሕናዮ ብታሕቲ ንገብረሉ ከምኡ ብላዕሊ ቁርብ ንስ ኣቢልና ከምዚኣ ጌርና ጠቕሊልና ነብስላ ኢና ማለት እዩ ከምዚኣ ገይረ ኣብሲለ ድማ ሕጂ ኣባዲላ ድማ ቁርብ ሓዊ ክህሩመ እቲ ቅጫ ይብስል ክብለለይ መታን
كم تريو زلخن جيرة بكله እንዳገባጠልኩ ጽቡቅ ገይረ ከብሱለይ رأيهم زي كده እንዳገላብጥኩ بكل ወገኑ ከብሱለይ ብዙኽና ወዲ ኣላ ከምዚ ጌርና ድማ ምሶሖም ክንቆፅረሎም ንኽእል ኢና ማለት እዩ ኣዝያ ጥዕምቲ ሻውርማ ጌርና ንቆፅረሎም ማለት እዩ ብዝኾነ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚኣ ትመስል ነይራ ኣትካሚት ቪድዮ ነይራ ስለዚ ምትብባዕክን ኣይፈለየኒ ማለት እዩ እዚኣ ድማ ናይ ዓርቢ ምስሕያ እንዳቆፀር ኩሉ ገለ መለኳ ቪድዮ ተቆሪፃትኒ እያ መወዳእታ ይሰኣልኳ ነቕሬታ ብዝኾነ ከምዚ ገይረ ምስሑ ኣዳልየሉ ናይ ዓርቢ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ብካሊእ ቪድዮ ክሳብ ዝምለሰክን ድሓቀንያ ስሰናይ ንዓኽን ባይ